ፍልፍል ቲቪ ሰላም ወሰናይ ኣብ ዝተፈላልየ ኩርናዓት ዓለም ብምዃን መደባት ፍልፍል ቲቪ ተካታተሉ ክቡራትን ክቡራንን ንሎሚ ዝበልናዮ መደባት ሒዝና መጺና ኣለና ከምቲ ልሙድ ሰናይ ምክትታል አባላት መበል 38 ዙር ሃገራዊ አገልግሎት ካብ ዞባ ማእከል 12 ክፍሊ ትምህርቶም ንምቕጻል 30 ሐምለ ናብ ሳዋ ተበጊሶም ሎሚ ዓመት ካብ 22 ካልኣይ ደረጃ ኣብያተ ቤት ትምህርቲ ዞባ ማእከል ዝተበገሱ ተምሃሮ 38 ዙርያ ደቂ ኣንስትዮ ተምሃሮ 56 ሚእታዊ ተሳተፍቲ ምዃንን ክረጋገጽ ተኻኢሉ ኣሎ ዞባ ማእከል ናይ 22 ኣብያተ ደረጃ ቤት ትምህርቲ ኣብ ክልተ መደባት ብምክፍፋል ናብ ሳዋ ከምርሕዮም ካልኣይ ጉዕዞ ተምሃሮ ድማ 3 ነሐሴ ክብገሱ መደብ ተታሒዙሎም ኣሎ ብተወሳኺ እውን ካብ ዞባታት ዓንሰባ ጋሽባርካ ደቡብ ከምኡውን ሰሜንን ደቡብን ቀይሕ ባሕሪ ዝመጹ ተምሃሮ ድሮ ተበጊሶም ኣለዎ ብመሰረት ሚኒስትሪ ትምህርቲ ኤርትራ ሂብዎ ብዘሎ ጸብጻብ ሃገራዊ ፈተና ማትሪክ ዝተሳተፉ ተምሃሮ 8000 ኣባላት ተምሃሮ መበል 37 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት እቶም 33.5 ሚእታዊት ፕሮግራማት ዲግሪን ዲፕሎማን ብቑዓት ምዃኖም ገሊጹሎ أبورار كانت حنا عطنكور كنتا كمر أياخرنا نغطاني زورياتا وفقونا يوم منسي عقراوي قلقلو وفقونا يوم منسي عقراوي قلقلو لعلوي الأخ إيطاليا نبود باطع عدت أكايدو بمنستري فرانشسكو لولو بريغيدا منستري حرشا لولاونت مقبن أقرابن زمرح لعلوي الأخ إيطاليا كمون مكتل منستر قدات وطان أهقراوي متحققازن منستري إدموندو سريلين حويسو أبو دباويت كتما باطع عبزر كبوز تفلاليو لمعتاوي بوتاتات عدت أكايدوم لعلوي الأخ قجل إيطاليا أب أهقراوي معرفون فرتي باطع مسبتحي بمنستري تولد قلاتي منستري هافت بحري موق أقبابلا تغيرو اللو أتوجل الأخ أمكان مقابر وتهدرات طاليان باطع عمبباون أمبيرو بتوسخي جل الأخ أبوده باطع مأكل تسجنا مراكبن أبزكايد عدت بزعبا تاريخوي دحر بايتا أتودب زهوبو زلو أقول قلوت دحر ناتنا تزكايد زلو زتفلالي نتفتات كم أون هلو نايسرح عقمو زملكات مجلسي تقبلو زي جل الأخ إيطاليا مس منستري تولد قلاتي أبزكايدو ركب أبصلات بحري إنفستمنت محيال أبزلو تصفاتات زتكورة زتأكايدو أتلوخ هبتام تسقطات بحر إيرتران وشتاو عقمي تتقيمكا زكاير زلو قصالي نطفتات محداسن زرئي فيديون مجلسن ون تقبلو أتلوخ أبدسي الدسي ون عدت أكايديو شوعي عمتاوي وعلا NCEA تخيدو شوعي هجراوي بايتو إيرتراوين أمريكاويان بعسران تشعة حملة أبكتما رافائيل بعلامة سمور بدمس حيال محلاو هجراوي لولاونت بزبل تيما تخبيرو اتوقوبا ابنا ينقو عد حال متأخوم مدرب ويزرو ريم تصفى سلاسن ويزرو أداليا سامي إلن أبو ومبر أتحاببرتي وعلا تخفيتو أب إمباسي إيرترا أتو برهان قبري وات شارج جي أفيرس أبتي مدب أبزهابو مجلتي إيرترا زتفلالي دبلوماساون بوليتيكاون عوتات أبز مزقبتلو زباوي سلامن مرققان أم مرققات عبي مشارختي أبزخونتلو أوان زكاير زلو بمخانو بفولي أقداسنت كم زلو وقليتو
ኣብ ሃገራዊ ልምዓትን ጽንዓትን ጻዕርታትን ምዕዋት ውድባዊ ዓቕምን ሓድነትን ምሕያል ኣገዳሲ ምዃኑ ዝሓብር ኣቶ ብርሃነ እቲ ዋዕላ ተግባራዊ ዝኾኑ መደባት ክንድፍ ንሃገራዊ ኣጀንዳ ልምዓት ዝድግፍ ውሳነታት ከጽድቕ ዘለዎ ተስፋ ገሊጹ ቀጺላውን ወይዘሮ ሓድነት ቀለታ ሓላፊ ህዝባውን ማሕበረሰባውን ጉዳያት ዕላማን እቲ ዋዕላ ብምልላይ ተሳተፍቲ ነቲ ዋዕላ ብሓሳብን ብግብርን ውሳነን ከህብትሙ ትጽቢታ ገሊጻ ኣብቲ መደብ ንብሔራት ኤርትራ ዝገልጽ ምርኢት ፋሽን ምስ ምርኢት ሙዚቃን ድራማን ኣብ ዲያስፖራ ዝተወልዱ መንእስያት ሕድሪ ተኻይዱ ስታቲስቲካዊ መረዳእታ ዘለዎም ጸብጻባት ብውድባት PFDJን በሃገራዊ ሕብረት መንእስያት ኤርትራን ሕድርን ቀሪቦም ኣብ መንጎ ተሳተፍቲ ሰፊሕ ዘተ ተኻይዱ ኤርትራዊ ኣሜሪካዊ ናሆም ዓለም ኣብ ዝሓለፈ ዓመት ብሉጥ ጸሊም መሃንድስ ህዋ ተባሂሉ ሽልማት ዝተውሃቦ መሃንድስ ሮኬት ህዋ ከምኡውን ሓላፊ ቆንስላዊ ጉዳያት ሚኒስትር ኣሉን ኣሕመድ ኣብ ተመክሮታቶም ዘተኮረ መብርህ እውን ሂቦም ኣስማት ኣሕዳሪ ቤት ትምህርቲ ኣብ ዞባ ዓንሰባ ዝርከብ ምስ ፖሊሲ ኤርትራ ትምህርቲ ንኹሉ ዝሰማማዕ ኣሕዳሪ ኣብያተ ትምህርቲ ኣብ ርሑቕ ከባቢታት ንዝነብሩን ፋይናንሳዊ ይኹን ካልእ ቡድሆታት ዘጋጥሞምን ውልቀ ሰባት ትምህርቲ ዕድል ይህብ ፖሊሲ ማሕበራዊ ፍትሒ መንግስቲ ኤርትራ ኣብ ዓራግ ዘሎ ቆልዓን ኣብ ኣስመራ ዘሎ ቆልዓን ማዕረ ዕድል ንኽረኽቡ እዮም ዝሰርሕ ዓንዴልና ጨለተይ ብስራት ዘንወደይ ውሽጣዊ ምስጢሩ ገና ዘይተጋህደ ህዝባዊ ግንባር ህዝባዊ ግንባር ህዝባዊ ግንባር ህዝባዊ ግንባር ባይቶ ጸጥታን ሰላምን ሕብረት ኣፍሪካ ብዕለት 29 ሓምለ 2025 ኣብ ዘካየዱ ኣኼባ መስራቲ ኪዳን ሱዳን ታሲስ ንዕጡቕ ሓይሊ ዳዕመል ሰሪዕ ኣብ ሱዳን ጎናዊ መንግስቲ ምእዋጁ ብትሪ ኮኒኑ እቲ ቤት ምኽሪ ነቲ ስጉምቲ ነጺግዎ ንልኡላውነትን ሓድነትን ሱዳን ዘለዎ መርገጺ ደጊሙ ኣረጋጊጹ ኩለን ኣባላት ሃገራት ሕብረት ኣፍሪካን ማሕበረሰብ ዓለምን ነቲ ምዕራባዊ መንግስቲ ዝበሃል ዘሎ ኣፍልጦ ወይ ደገፍ ከይህቦም ጸዊዑ ንሰላምን መጻን እቲ ሃገር ዘስግኦ ሓደጋውን ኣጠንቂቑ بسرات نببت مصحف اتا بعلت 18 حمله 2025 قدسات أنببت مصحف أبز الترخبلو أب أسمرا أدراش إيرترو جرمن استمرقت تاريخ أبرها دوبوچن موغوساس قدومن زر استا عباي مصحف أب عداقا تقريبات الكمالا إذا حداس مصحف نتي أب أديس أبابا أب لعلي إيطالياوي جنرال غرازياني استفت متقعتمو بب جزيو تسندو كقرب زتصنحت الرخا كاب حقنيا منچو بمبغاس أب قنوع حديدو نمملاسن نويح مصنعتن صعرن تخايدو لايو كم وصيتو دما ببزح چبطتاتن سنداتن زترنعت كوينا تاريخ هيوت أبرها دوبوچن موغوساس قدومن كاب إيرترا كساب ناب إثيوبيا ناي سدت هيوتهم صلئي مغزاتي إيطاليا توم كلتا جغانون تنقون مزنباع حقنيا زانتوم بخمين سلامنتاين حلفته هيوت حربنياتات أبرها دوبوچن موغوساس قدومن كمي منبارو نزن كالئن أقدست حطوتات بمملاس أممئزان حقنيا تاريخهم عب إجام زسندت مصحف نبيبكم كم اتعاقبولا زد أراتر يبولون نزا مصحف نمركب بقصر تليفون 0046 76 06 43 692 كم أول بإيميل tedrosmihratou@gmail.com مركب يكال دكري مي كابزي قصلا بيلون غلا فشخ زبلو غلا خا زغرمو فيديوهات اللون اتوم فيديوهات انتي مسلو حبيرنا نكتاتل انت كوكب سمين معاري رئي غازي تسكب نشوتي حقري انت كنكون الكي تدالي نعنا امينكي تكيسكي هدري انت كوكب سمين معاري رئي غازي تسكب نشوتي حقري انت كنكون الكي تدالي نعنا امينكي تكيسكي هدري مچم اب هاگره ኢትዮጵያ ሓሶት እንተ ተዛሪብካ ብዙሕ የገርም ንዩ ሓቅ እንተ ተዛሪብካ እዩ ዘገርም ሓደ ሰብ ኣብ ኩናት 23 ታንኪ ኣቃጺሉ ጌታቸው ረዳ ኣቶ ወድካቸው 23 ታንኪ ኣቃጺሉ ዝብለኩም ዘለኹ ደቀሬም ኣብ ጌም ዘይኮነስ ኣብ ኩናት راح يتجلس دلي قال لي بوزح نغرن من سيسدت له مليون كنغركم لا يحفر جيجنا مورتار حيزو زي فلطه مورتار حيزو نغركم غير ما يزبال حد ودي زانا 23 تانك قاصله انت مع الفريق فلطن تانك انت مع الفريق كم جيم قدراني እዚኦም ንስደት የመን ቦሳሶ ኸይዶምስ ንኢቲ ሓከፊሎምስ ብርኬቲ ጀልባ ተሳፊሮምስ ንሑዴዳ መኻላ ኸይዶምስ ንጄዛን ኸድ
ሰውሕዝ ዘለና ናይ ፕሬዘንት ቻሌንጅና ክልተ ጥራሕ ይገልጽ ደሊ ካሊ ብዙሕ ነገር ደተሎ መስደመሚ ሓደ ሰብ ኣብ ኩናት 23 ታንኪ አቃጺሉ አቶ ቮድካቾ እዋይ በጎግ ወይ ጎድ አቤት አጆጆ በቃ እምበርዶ ውትድርና ይፈልጥዎዮም ሞርታርሲ ነታንኪ ይሃርሚዩ ወይ ጉዳም ውጽኢት ናይዙ ኩሉ ጉጉይ ርእሲ ምስሊ ሮንግ ሰልፍ ኢሜጅ ንህዝቢ ትግራይ ናብ ብቐሊሉ ክወጻሉ ዘይክእል ሃውዝ በለ ጸልማት ገደልዩ ኣእትይዎ ንገዛእ ርእሶም ሊቃሃን ዘጠመቁ ደናቆር ተጋሩ መርዞም ተፊኦም ንህዝቦም መሪዞም ኣብ መጋባሪ ሓዊ ጠቢሶም ከብቅዑ ሕጅውን ኣብ ጎዳጉዲ ዝኣትወት አንጭዋ ኮይኖም ካልእ ሓሶት ንህዝቦም ክዛረቡ ዓጀብ ዘብል እዩ ጓይላ ብልጽግና ሽዋይነሽ ትግራይ ዕሙር እዩ ፓው ካብ ዝቐጺለው ናብ ካልእ ኸብለኩም ደጊመ ሰናይ ምክትታል እዞም ኣቦታት ራያ እንታይ ኮይኖም እዮም ክንድዚ ዘዕገርግሩ ዘለዎ ሃብቲ ኺሮስ ዘባላሸወ ርእሲ የኾነይ ምን ይታልበላ አንተ ብትክየ ብህዝቡ ብድኽነት ቁምጥ ምጥ ዳበለ ሰብኣይ ተሞክሮ ትገኒስ ለሃስ መራክ ኽየድ መንገርገር አርግ ኮይና ድባዕላ እቲ 99 ሚእታዊት ህዝቢ ትግራይ ግን ናብራ ቆዶም እዩ ብመግቢ ነፍሱ ስለዘይከኣለ ብሴፍትኔት ዝዕንገል እዩ 85 ሚእታዊት ህዝቢ ትግራይ ጽሩይ ስተማ የብሉን ገለ ተጋሩ ብፍላይ ህዝቢ ራያ እንደርታ ብስምዒት መርሓቶም ሰኺሮም ብድሕሪ መረፃ ሓዲ ኣላ ኣብ ዛላንበሳ ኢሎም ደሪፎም ነይሮም ሕጂ ግን ካብ ዛላንበሳን ከባቢያን ሃዲሞም ኣማዕድዮም ይርእይዎ ኣለዎ አስመራ እንተ ዘይኣትየስ ኣይሰምዕኒ ኢሎም ደሪፎም ነይሮም ምስተደሰቁ በይዛኽ ኣሜሪካ ስምዕና ኢሎም ኣብ ጽርግያ ከዕገርግሩ ርኢናዮም ከነዛረበኩም ኢና ኢሎም እውን ደሪፎም ነይሮም ባዕላቶም ተጋሩ ሽሕ ግዜ ክዛረቡ ርኢናዮም ስለዚ ንጽምዶ ኢልና ህዝብና ክትጸርፎ ፍጹም ኣይነፍቀድኒና ዜሮ ተጻዋርነት ምዃኑ ክትፈልጡ ይግባእ ተሞክሮ ትገኒስ ለሃስ መራክ ኽየድ መንገርገር አርግ ኮይና ድባዕላ እስካሁን ዋሸሁት ይበቃኛል እስካሁን የታገስኩት ይበቃኛል ሰው ሲሸጡ የሚኖሩ ሰዎች አሉ ኤርትራዊ መሸጥ ንብረት ነው የሚባል ንብረት ነው አውርደናል አውርደዋል ታፍርና እንግዲህ ዓላማው የኤርትራን ሰራዊት እናፍርሰው የሚል ነበር በእኛ በኩል ኤርትራን ሰራዊት ለማፍረስ ግን ሰዎች እንዲመጡ ማድረግ ነው ግን ኤርትራን ሰራዊት ማፍረስ ዘመቻ ጀምሬያለሁ ብሎ ይሄን የሚመራው ወገን ገንዘብ ያላቸውን ሰዎች ብቻ ነው ማፍረስ የሚችለው ስለዚህ ወደ ኃይል ወጥሮ ሊዋጋ ገደዳል ማለት ነው ከያዝኩ በኋላ 27 ወጣት አንድ ቤት ተዘጋና ቤተሰቦች ያላችሁን ባሉ ውጭ ሀገር ያሉ ሰዎች አካውንት እየተጠየቀ እያንዳንዱ ሰው ሚኒመም $4000 እንዳስገባ ተደርጎ 20 ሰው ካፈንክ $80,000 ታስገባለህ በዚህ የውጭ አካውንት ከፍተው በሺዎች የሚቆጠሩ ሰዎችን እየሸጡ አታዮ አባቀሺ ዋይ ሓለፍትኻ ባዕሎም ሕጂ ይናስሑ ኣለዎ መን ይደመኛ ጽላ ህዝቢ ኤርትራ መራሕትኻ ባዕሎም ይናስሑ ኣለዎ ንልዕሊ 27 ዓመት ንህዝቢ ኤርትራ ዘይፈሓርኩም ክፋእ የለን መወዳእቱ እገን ዝግባእ ኣደብ ዘትሕስ ጉምቲ ምስተወስደልኩም ዋጋ ሰላም እንታይ ምዃኑ ተረዲእኩም እንተ ገለገለ ደገፍቲ ብልጽግናን ትግራይ ግን ክሳብ ሕጂ በሰላ ኩናት እንታይ ሒዙ ከም ዝመጽእ እኳ ኣይተረዳእኩምን ስለዚ ሕጂ እውን ንኤርትራ ምትንካፍ ኣብታ ዘለኹም መጺና ኣደብ ክነትሕዘኩም ምዃንና ምፍላጥ ኣገዳሲ ይኸውን ገደፉ ንብል ኣለና ምንጪ ናቕፋ ፕረስ ካብዚ ቀጺለውን ናብዛ ኣዝያ ዝመሰጠትኒ ካብ ኢአር ሚድያ ዝተወስደት መደብ ከብለኩም ደጊመ ሰናይ ምክትታል Amazon Store استفلالي عن payment plan كلونا خلو حركة ودما أزيجو credit card debit card كمون كلانا إن PayPal كون كلو تتكلم PayPal إن كلانا مستخونجن لا تزخون payment plan علوه سلزي لا يزخبور أجد قلت زي تتكلم تخدكونه بخبرية عدمكم مصوب ستور بقلل زبلة كي شجاجرة دخمنا قنيسو حسب لبنا أنداس مرة نقول بمعرة أبستفلالي كرنعات علم زنبر ناب صدرو بيتسب مقربو فتوتي ممهرت متعبيتي ناب محزا ناب ساندا ناب أداني ناب أمو حتنة حوبا ياكوي كوتاس بمصوب ستور زين الأخ قلل بزبلة بغمي نزبل حتو قدم قرادم بتصفوتون سلوط أغلغلوتون نتقلقالي رفتا يعسلو أبويل إزقسن أبزغونا ساعات ملأختكم زقبل دليتاتكم كم مالئ نابزللكم وأسبيزاكم زقبل أدها بسرحو زي مات ألوكم مصوب ستور سدرابيت زبسر برتعوي واقا حساب لبزا سمر سلازي مرجعكم يخون مصوب ستور ملأختكم تحنقيتو بقيحاتو صحي كي برقات كبرر
ስለዚ ተጠቀምቲ ናይ ኦንላይን ዕዳጋ ብምዃን ከይደኹምኩም ከይረሃጽኩም ካብቲ ናብቲ ከይተሸጋገርኩም ሞሶብ ስቶር ንዝደለኹሞ ኣብ ዝደለኹሞ ዝኣዘዝኩሞ ኣስቤዛ ሒዙ ንተገልገልቲ ሩፍታ ፈጢሩ ዝኣዘዝኩሞ የከፋፍል ምርጫኹም ይኹን ሞሶብ ስቶር يغنينا إن كنتات نقولنا قاعد ترسعوا باي ኤርትራ ኣብ ደንደስ ንምንታይ ኤርትራ ብብዙሕ ሸነኻት ልዕሊ ግምትናይቶም ንፈልጣ ኢና ዝብሉ ተንተንቲ ምዃና ኣብቲ ብዛዕባ ዝበሃል ኣባይታ ዘሎ ጭቡጥ ሃለዋትን ዝረአጋ ክንርዳእ ንኽእል ኤርትራ ኣብ 1991 ከም ናጽ ሃገር ክትውለድን ከላ ምስ ተስፋኣን ተባዕታን መጽያ 50 ናይቲ ንሰለስተ ዕቁር ተስፋኣን ተባዕታን ኣሓዲካ ከም መሰልቲ ሃገራት ኣፍሪቃ መቕባሕብሒትን መንባህቂትን ንምግባር ዝተገብረ ፈተነ ኤርትራ ተስፉትን ትብዕትን ሃገር ኮይና ትቕጽላላ ኣብዚ ሕጂ እዋን ቀንዲ ሱርድኽነት ድሕረት ሕማማትን ድንቁርናን ይብተኽ ብምህላዎ ሓርነት ሕብረተሰብ ኤርትራ እንዳሰፍሐ ይኸይድ ኣሎ ሃገራዊ ጸብጸባትን ኣባይታ ዘሎ ለውጥን እቲ ጉዕዞ ንቕድሚት ናብ ዝሓሸ ይምርሽ ከም ዘሎ እዩ ዘመልክት ብዛዕባ ፍጥነት ጉዕዞና እምበር ብዛዕባ ቁንዕነት ኣንፈት ጉዕዞና ናብ ክትዕዛእቱ የለን ብዛዕባ ፍጥነት ጉዕዞናኻ እንቋዕ ኣይዓገብና ኣብ መስርሕ ህንጸት ሃገር ንሃገራት ኣፍሪቃ ሓንኪሉ ኸውድቕን ዝጸንሐ ትሕቲ ሃገራዊ ኣተሓሳስባ ኣብ ኤርትራ ኣብ ውስናት ጸበብቲ እንተዘይኮይኑ ከም ተርእዮ ኣቐዲሙ ዝተኣለየ ጎርብዩ ኣብ ኤርትራ ተተኺሉ ዘሎ ፖለቲካዊ ስርዓት ልዕሊ ብሔር ልዕሊ ሃይማኖት ልዕሊ ኣውራጃ ልዕሊ ቀቢላ ዝስራዕ ብኩሎም ደቂ ኤርትራ ዝኽበር ኤርትራዊ ሃገራውነት ኣማዕቢል እዩ ኤርትራ ብዙሓዊት ሃገር ትኹን እምበር ሃገረ ብሔራውነት ዘይኮነስ ሃገረ ዜጋታት ኮይና ትርከብ ኣተሓሳስባን ንቕሓትን ደቂ ኤርትራ ንብሔር ሃይማኖት ኣውራጃ ቀቢላ ሰጊሩ ኤርትራዊ ሃገራዊ ምድልዳልዩ ሃሙን ቀልቡን ኣብ ኣህጉራዊ ዝምድናታት እውን ኤርትራ ኣዋህሊላቶ ዘላ ዲፕሎማሲያዊ ሚዛን ኣቕሊልካ ዝረአ ኣይኮነን بملكع شركنات محزنة صمدون مس أب كبابيان أبرحق زركبها هجراتن مسريتاتو زلا ودون زمرناتات زوجسا أيكونن أو تهدراون تتهون مداي إرتران هجراوي ربحان دحنتان زكلاخل هجراو حيلي زهانت أفريقاوي هجريا هزبي زسرتو حالتات مكلغالن تتان إرترا وحسلامن رجعتنا هجرو مخانو دقاقيمو أمسكير الله إرتران النفسا كابناي تتصابو ناي مكلغالن ناي متصورن عقما أبتيك ساب حجي أنصارا نزقن عقو طباوي بوليتيكاوي دبلوماساوي وتهدراوي زيناون كونتات كتبرعنو زرأيتو بقعت ترقاقيت إيو لعلو كل إرترا بقى تحساسبا كاب تسقعتنيا فرحن حراز وطا هزبي زنبر الله هجريا إرتران هزبا كاب دخلنت ملو بملو انت زينا قفوتوكوا قبل معات رأس مركوسا هجراونت كخون زخل حبرة سبقن هانيتايا زي اب إرترا زلوني أتحساس بحرنت بغالوت أفريقاويان بعب خبر خطمت سنيحيو ميشيل كولن راسي متحف إسياس أفوركي ماي ستراجل فور إيرتران إند أفريكا سبات نتيمس بريزيدنت إسياس أفوركي زقبرو قلمت أيق سميعوم إيرتران تزنبيل ملو خيت بكل كتقل زلوا زمشمشة تفحريا ولا بأنصارو تقامي دركن نناتان حران أفريكا بعلم فردو هوبو أم أتوي تقيسوا كم زلون حناون بزعبازي تلعيل زلون كالن حقتات ناتنا فردين هاولو أمود أتا إرترا كساب حجي أطرياتو زلا تمكرون زخورتو رحقة المعبالة زغربت هاقريا إرتران عبي زلا أبدن دسبتي حلا قطباوي معبالة مسترقاقة ترايسي عبو كم زمتسك أمانولو تسنحو قدايات أب إرترا قديمو تقالاقيلون تراقاقيتون بمهلاو إرترا حلفيكا لأوان نابتينا يزلا حنسات قريبا لا ER ميديا أبورار كانت حنا أتنكر كنتا المرأة خينا نغطاني زورياتا وفقونا يوم ننسي عقراوي قلقلو وفقونا يوم ننسي عقراوي قلقلو دك ريميكس بخالي فيديو زملسكم تطعموا سسنايو نعصبات ودقت وهدقنيتنا هاغراو خبرات زل الالماو زخرن سماعاتاتنا وترو عوتنا عفاش
ፍልፍል ቲቪ